آفريڪن جيڪي به هتي اچن ٿا انهن جو ڳالهائڻ ڪيئن آهي هتي؟ صاحب آفريڪن عجيب قوم اٿئي. اسان سمجهندا سين پاڪستاني اسان جا ڏاڍيان ٿا ڳالهائن. ها. هي ڪن ۾ ڳالهائيندا جيڪڏهن راز جي ڳالهه آهي معنيٰ ڪو مسئلو ٿي ويو آهي هي ماڻهو پريان نه ٻڌي. ها. ڪن ۾ ئي ڳالهائيندس. هي my friend ڪن ۾. ڪن ۾ ڪير نه ٻڌي. ٽمارو وي گو ٽوگيدر نا يو سي نا. اهو هن جو آهستي ڳالهائڻ آ نارمل. ۽ معنيٰ خيري سلي هي ته ٺيڪ آ اهو ڪن ۾ ٿو ڳالهائي ۽ معنيٰ عام نارمل ڪيئن ڳالهائي. ڪاوڙجي پيا ته عام ماڻهو اسان جو سنڌي هوندو هن جو ڪاڪڙو نڪري ايندو جيڪڏهن ان جي نقل ڪري ته. ڪيئن معنيٰ؟ مان مري به سگهان ٿو پر ڪيان ٿو ڪوشش ڪيان ٿو. ڪاوڙجي پيا جيڪڏهن تو تي ڪاوڙيو تو ڪجهه ڪيس نه. Hey! Hey man, this is not good na. Why do you mean? I no good eh. Hey, hallelujah. Hey, this is not good, not good na. اهي وڏا جيڏا وزني آهن تيڏو وزني آواز آ. ها معنيٰ زبانون ٻاهر نڪري وڃن آواز ڪڍندي هن جو ڏاڍو ڏکيا. سڀ کان وڌيڪ جيڪو ڪمال هو ڪن ۾ ڳالهائڻ وارو اهو هڪڙو دفعو ٻيهر ڪن ۾ ڪا معنيٰ معنيٰ سمجھ راز جي ڳالهه ٿو ٻڌائي. راز جي ڳالهه ٿو ٻڌائي. آفريڪن راز جي ڳالهه ٿو ٻڌائي. ها آفريڪن توکي راز جي ڳالهه ٿو ٻڌائي. هيڏو 15 20 ماڻهو بيٺا آهن. هاڻي توکي راز جي ٻڌائي. Hey man. Hey my friend. Today night we go to drink beer نا. Come on, you have money no? Have no? Tell me نا. هي توکي آهستي ٻڌائين. اڇا فلپائني ڪيئن ڳالهائين فلپائني. فلپيني وري انهن جي صفا الٽو. اڇا صفا سافٽ آهن. اهو ڪيئن؟ اهو ايندا هي my friend مجندا مطلب تون خوبصورت آهين. ها. پڪ تون ڏيندا ڪتريني نه. سڀ سمجهن زنانا آهن حالانڪه نه آهن ائين. توسان جي ڳالهائيندو نه اي my friend ڪيپلين نا ڪتريني نه اي نڪو نه اي نڪو. نڪو. اي نڪو مطلب نه. اهو ته سنڌي ميچ ته نه سڀ ساڳا ئي انسان هو نه ٿورا مٽ آهن. نڪو. ڪجهه لفظ ملن اي نڪو مطلب ناراض ٿو ٿو. جا جا وري ڪا جي اسان ڪندا نه ڪر يار ڇا آهي يار هو ائين ڪندا تو مونکي چيو معنيٰ سٺو ٿو لڳي. تون يار مونکي سٺو ٿو لڳي. اي نڪو نڪو نه هي فلپيني سافٽ انسان. اڇا سافٽ صفا. ۽ ٻيو هتي ملباري به رهن ٿا. ملباري صاحب اهي توکي ائين لڳندا. ها. هي جيڪي هتي اچن ٿا نه. ها. تون چوندين صفا واندا آهن. ڪيئن معنيٰ؟ ايڏا شانت ايڏو انهن جو ٽائيم آ. هاڻي ڪنهن ڪم لاء ايندا نه. Hello my friend. اڇا. This tea tea how much tea tea one dirham and one half one tea رنڊ ٽي ون درهم ون سگريٽ ون صفا تنهنجي صفا معنيٰ ڪم ڪم ڪونهن واندا آهن ۽ 2 منٽ گذرندا 15 ڄڻا ٻاهر بيٺا هوندا گاڏي تي waiting car time finish boss ڪلي ڪي بعد later and fire fire job finish go India. صاحب عجيب قسم جا ماڻهو آهن. دوستو هي اسان جو اياز چنو منهنجو دوست به آهي پري پيارو به آهي ائين سمجهو نئون ٽيلنٽ اڄ اسان سمجهو متعارف ڪرايون ٿا اهي ۽ ماشاء الله کوڙ اهو ته مان سمجهان ٿو هي وڊيو جو ٽائيم ٿورڙو هوندو آهي پر معنيٰ هن دوست ۾ جيڪي خوبيون آهن ڪوالٽيز آهن آهستي آهستي انشاء الله مان توهان کي ڏيکاريندو ٻڌائيندو رهندس ته ڪيئن لڳو اياز چنو اوهان کي. ها اهو ٻڌائجو. ضرور ڪمينٽ ۾ راء ڏجو. ڪيون گهڻي ٽيم کان ٿا سڃاڻي ڪير ڪون ٿو. لو يو لو يو حيدر وڏي مهرباني تون آئين دبئي. Thank you. Thank you.